سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ پیر پور، چک سواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ پیر پور، چک سواری، ڈڈیال۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج کل پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں، اک نئی جگہ کنی تے اک نئی ویڈیو کنی تے حاضر ہاں۔ اور اج جیہڑا علاقہ ہے، اے تساں وی آخنے ہوسو کہ کیہڑا علاقہ ہے، کوٹلی نا علاقہ نہیں ہے، بلکہ ڈڈیال نا علاقہ ہے۔ تساں وی آخنے ہوسو کہ ڈڈیال ادھر پہاڑ آئی گئے، ڈڈیال وچ پہاڑ ہے۔ اور کسا کسا جگہ پہاڑ ہی جتھا ہے نا، تاں بہت ہی خوبصورت اتھا علاقہ ہے۔ اور یہ جیہڑا علاقہ ہے، او بہاری ہے، کیونکہ تساں آخنے ہوسو کوٹلی چ پہاڑ پائے جانے، ڈڈیال وچ بھی پہاڑ ہے۔ اور یہ جیہڑا علاقہ ہے نا، بہت ہی خوبصورت علاقہ ہے ڈڈیال نا۔ تے اس وچ تساں قدرتی حسن تکسو ہے، انشاءاللہ ہر طرف تساں کی سبزہ ہی سبزہ نظر ایسی ہے، کیونکہ پہاڑاں پر جیہڑے ہونے نا بوٹے ہونے، تے سبزہ گھاہ بھی وغیرہ بھی ہونا ہے، جس نی وجہ سے ہر طرف سبزہ ہی سبزہ ہونا ہے۔ تے یہ جیہڑے پہاڑ ہونے نا، یہ قدرتی حسن وچ مالا مال ہونے، کیونکہ علاقے نی رونق ہونے۔ جدھر جدھر تساں پہاڑ تکسو تے انشاءاللہ تساں کی اے اتھے او علاقے جیہڑے نا، او خوبصورت ہوسن ہے۔ تے ڈڈیال نا علاقہ بہت خوبصورت ہے، اس پہاڑ اور منگلا ڈیم نی وجہ سوں۔ تے اج اساں تکسو ہے فوٹیج، او ہوسی ہے بہاری نی، اس طرح بازار ہوسی ہے، اس نے ارد گرد چھوٹے چھوٹے ڈھوکاں ہوئیاں، او ہوسن۔ تے انشاءاللہ تساں فوٹیج چیک کرسو ہے، تے یقیناً تساں پسند آسی ہے۔ تے پہلے تساں فوٹیج چیک کرو، پھر تساں ملنے ہیں۔ پیر پور، چک سواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پی۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسن دی، رب سوہنے حسن دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے اتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جی تساں اے فوٹیج چیک کیتی ہوسی، یقیناً تساں کی پسند آئی ہوسی ہے، تے کیاں کہ اس نے علاقے جیہڑے اس نے پہاڑ سن، تے پہاڑ تساں پتہ ہے بیا اگے وی ہے کہ اس قدرتی حسن چ مالا مال ہونے، علاقے نی رونق ہونے، تے پچھے تساں تکی سکنے ہو فل دیہاتی ماحول ہے اتھے بیہاڑی نے ایریا وچ، اتھے ڈڈیال نے ایریا وچ، کیاں کہ منجھاں کھلیاں ہویاں تے چارہ شارہ کری رہیاں، کیاں کہ منجھاں کھلا جسا پھرنیاں نا، تاں انہاں نے پیٹ شیٹ صحیح بننے اور خوش ہونیاں، اور صحیح جانیاں چکڑے وچ نہانیاں شہانیاں، کیاں اپنی مرضی نال نہائی شہائی سکنیاں۔ گھر جیہڑے نہالنے ہونے سب بس خالی چھانٹا شانٹا مارنے، اتھا او صحیح نہائی سکنیاں۔ تے یقیناً تساں فوٹیج چیک کرسو اگے وی اس طرح نیاں نئی نئی تساں خدمت ویڈیو گھنی تے حاضر ہونے رہساں۔ تے اس دعا نال اجازت دیو، فی امان اللہ۔